السلام علیکم گلیں چاروکاں، ما شمارا وش اتک گوشاں۔ مرچی مئے تر و تاب پنجگور نیما، بیا در کپیں، وین اتکا ساڑی سوار بیں، دیم پہ پنجگور ءَ شمارا پیش داریں راہ و دراں۔ اے وین تربت ءَ، مارا تربت ءَ پہلا، پہل ٹرپ تربت ءَ، تربت ءَ چہ پدا انشاءاللہ دگہ وین گریں رہیں پنجگور ءَ۔ ما ہمشیں وینا سواریں، جنزانیں، دیم پہ سپرا روانیں۔ اے تلارے کنڈگاں دیم پہ تربت۔ وطن وطن کہ منی واہگیں مرادانی، وطن وطن کہ پما ساہگیں نیادانی، وطن گلاب منی گواڑگیں زبادانی، وطن وطن مکنے تانکہ ساہ رو تو کے، وطن وطن مکنے تانکہ ساہ رو تو کے، وطن وطن مکنے تانکہ ساہ رو تو کے، وطن وطن۔ بھائی، تربت ءَ ما سر بیتگیں، نی ما دگہ وینے چاریں دیم سفر واسطہ۔ ما اتکیں کیچ ہوٹل ءَ، ما ادا ورگ مرگے وریں، لاپ ءَ پر کنیں۔ گڑا 2 بجہ مئے وین ایں۔ لاک ڈاؤن ہے، لاک ڈاؤن پچ بیتا ملک۔ اور ہوٹل بھی نہیں تو زانے پہلا رش نہ باں۔ استاد، چی چی ہے دیگرا؟ سر جی، منی کرا ہستے چھوٹا گوشت، بڑا گوشت، مرغی، دال، سبزی، قیمہ، کلیجی، کباب، پیس، چکن کڑھائی، چکن بوٹی، چکن فش، فش کباب، فش فرائی۔ آپ کو کیا چاہیے؟ دال۔ کیا؟ نہیں۔ کیا بولا تو نے؟ دال۔ دال۔ چل۔ چل۔ وائن ٹکٹ مارا نہ ملے، چونکہ ما ٹکٹ بسا کو، ما شی بسا سوار پر دیم پہ پنجگور ءَ۔ مئے بس چہ کیچ کورا گوزان ایں، کیچ کور لمبا چہ اے ندارہ کنان ایں، ما جنزان ایں۔ زند و مرگ باج و پروش، چشیں جنگجاہ یلہ دیگ نہ باں۔ آس وزیر بازارائیں، ناو گلہ یلہ دیگ نہ باں۔ چولو دریا یلہ دیگ نہ باں۔ تنا وہدی کہ دل آزادی ءِ جہد ءِ زہیرانے۔ جہد ءِ زہیرانے، جہد ءِ زہیرانے۔ تنا وہدی کہ شانتل وش گوشیں بر ءِ کہیرانے۔ بر ءِ کہیرانے، بر ءِ کہیرانے۔ تنا وہدی کہ بولان سرمگیں گوں نپت و بیرانے۔ بلوچستان نمیرانے، بلوچستان نمیرانے، بلوچستان نمیرانے، بلوچستان نمیرانے۔ بلوچستان نمیرانے، بلوچستان نمیرانے۔ بلوچستان نمیرانے، بلوچستان نمیرانے، بلوچستان نمیرانے، بلوچستان نمیرانے۔ تنا وہدی کہ روچ ءِ رژن مہر ءِ برمش درشانی، ماں ظلم ءِ سیاہ شپاں جودانی ڈیوا رژنا مانی۔ بلوچ ءِ زاگ زر پرتاکیں کتابا واہگ ءِ وانی، پہ نوکیں زندمانا جہد مئے۔ الحمدللہ ما پنجگور ءَ سر بیتیں وتی منزل ءَ، پنجگور ءِ بازار ءَ ایر کپتگیں۔ بلوچستان نمیرانیں، بلوچستان نمیرانیں، بلوچستان نمیرانیں، بلوچستان نمیرانیں۔ بلوچستان نمیرانیں، بلوچستان نمیرانیں۔ بلوچستان نمیرانیں، بلوچستان۔ السلام علیکم پارٹیاں، ما اتکوں پنجگور ءَ سراں۔ واجہ اتکاں منی استقبال ءَ، اتکاں دیم ءَ، منی ما باریں لوگ ءَ۔ پدا انشاءاللہ نیکسٹ ڈے شمارا پنجگور ءِ تاریخی جاہاں یا براں یا نہ براں، شما بھی گندے۔ منی ہمراہیں عمر شاہ، حارث، ما پنجگور ءِ شہر ءَ چہ درآگیں، روگیں دگہ میتگے ءَ۔ وطن پہ نور مئے مردوریں ستانی، وطن نوازیں گوشے املیں وپانی، وطن مئے مومن بچکندگیں سبانی، وطن پہ مالکی ورنا روان۔ السلام علیکم، گڑا چاروکاں ما اتکیں پنجگور ہوٹل ءَ۔ اے وشتام ہوٹل ایں۔ ماشاءاللہ باز وشیں جاگہ ایں، وشیں ندارگے۔ اے پارک سسٹم ءَ سبزی ایں، نندگیں پارٹی نندی داں۔ وتی بیگاہ شپ کن۔ رش ایں۔ باز وشیں وڑیا ہوٹل بنتا۔ وشتام ہوٹل پنجگور۔ پنجگور ءِ دومی روچ ءَ ہمشی اتکیں انگوری باغ ءَ، انگوری باغ ءَ سیل کنیں۔ انگور درچک ءَ بچار بس، چون ڈیزائن داتا۔ ما اتکیں سردار بلند خان گچکی ءِ قبر ءِ سرا۔ او ادا ہم یک گنبدے ءَ، اے پنجگور ءَ اے وڑیں گنبد ہزاراں ہستیں، سک باز اے وڑیں گنبد شمارا گندگ ءَ کئیت۔ تاریخی 300، 400، 500 سال پیسر اشانی عمر ایں۔ بیا گنبد توکا رویں چاریں چی آ شمارا پیش داریں۔ اے ادیرہ، ادیرہ، ہاں، قبرے، ہاں، تو گندے۔ سارے وہ کپتا۔ ہاں۔ سک دیری نا۔ ادا بھی۔ ادیرہ ءَ۔ اے باریں کئے بزاں کئیگاں چونیناں۔ بیا روان کنیں دیم ءَ شمارا پیش داریں۔ سردار سربلند۔ سردار سربلند۔ کلیں مچانی تہا ایں گنبد۔ گونڈل، گونڈل۔ ما وھدے کہ میتگ ءَ در کپتیں، ما نہ زانت کہ ما پنجگور ءَ اے وڑیں جاگہاں، اے وڑیں پوائنٹاں مئے سر کپی، اے وڑیں پوائنٹاں ما رویں۔ ما کہ ادا اتکیں، اے پوائنٹ دیستاں، مارا سک وشی ملت۔ اے مومنٹاں داں ما زندگیں، اے لمحہ ما بے ہیال نہ کنیں۔ پارٹی ما اتکیں پنجگوری باغیچہ، ماشاءاللہ چون خوبصورتیں جاگہ ہے۔ اے مچاں، اسپستاں، باز وشیں علاقہ ہے پنجگور۔ کسالدار کانے تچگیں۔ اے تو کجا رو؟ دیم پہ جیل آبادی کا۔ گوشی چیزے کہ اے گرماگا سرد بی، سردی گرم بی۔ ہاں۔ گرماگا سرد بی، سردی گرم بی آپ۔ ہاں، بالکل۔ گرماگا باز سرد بی۔ مرچی سفر مئے ہمدا چہ آسر بیت۔ او دیمے ویلاگ ءَ من انشاءاللہ باندا بنائیناں۔ دیمے سفر ءِ واسطہ، دومی ویلاگ ءِ واسطہ منی چینل ءَ سبسکرائب بکنے، لائک بکنے او کمنٹ بکنے۔ گھنٹی ءِ بٹن ءَ الم بجنے کہ ایشی ءَ منی دومی ویلاگ، دومی سفر شمارا آسانی سرا سر با۔ منت وار شما۔